بطور کیپٹن ہاشمی کرکٹ کلب پراݨا ازلاں توں آندا پیاں۔ بالکل۔ اے سارے میرے کھلاڑی ٻیٹھن تے۔ جی ہاں۔ انہاں دا بھرپور جیڑھا ہے مطالبہ ہے، ہاں۔ پرزور اپیل ہے کہ کامران صاحب کرکٹ ارینا گھن آئے۔ ہاں۔ نوجوان یوتھ کیتے بہت ہی فائدہ ہے۔ ہاں۔ انشاءاللہ تفریح سرگرمیاں تھیسن۔ بالکل۔ نوجوان نسل ترقی کریسی۔ انشاءاللہ۔ بیماریاں توں بچسی۔ جی ہاں۔ لہذا کامران صاحب کوں اساں مبارکباد پیش کریندے سب توں پہلے۔ ول انہاں کوں آہدے میں کرکٹ ارینے وی ہلکا پھلکا ساݙے میں کھاݨا تھی ونڄے۔ ہاں۔ اساں دعاواں ݙیسوں اور انشاءاللہ جلد کامران صاحب دی شادی تھیسی۔ آمین۔ آمین۔ تاڑیاں۔ مہندی میں آپ گھن آساں۔ دوست جلیبی والا۔ ہاں۔ انشاءاللہ۔ اور سب توں مین ڈانس جیڑھا ہے خٹک پٹھان کے۔ تساں کیا آکھݨا چاہندے وے روٹی دے بارے؟ میں آکھݨا چاہنا، وارث شاہ وݙا بھرا ہے، ایندا حکم سر رکھی تے۔ لیکن میݙی ہک شرط ہے، روٹی کھواوݨ ہے۔ ٹھیک ہے۔ پیر زوہیب شاہ پوری زندگی کہیں بندے کوں روٹی نہیں، ٹافی نہیں کھوائی۔ ٹھیک ہے۔ اچھا۔ اگر اے پہلی روٹی کھوا ݙیوے، 10 منٹ بعد وارث شاہ آکھے بھئی میکوں کھوا، اڳلے ݙیہاڑ آکھے، اوندے توں اڳلے ݙیہاڑ آکھے، ٹھیک ہے۔ میں حاضر ہاں، میں یکے بھراواں کوں کھوا۔ بھائی وارث شاہ کلیپنگ، کلیپنگ، کیا آکھݨا چاہندے وے؟ تساں کیا آکھݨا چاہندے وے؟ میں جناب کامران حیدر سدومانا دی جیڑھی ڳالھ کیتی ہے، ہاں۔ اوندے چ 300% میں بالکل، 300، 100 نہیں، 50 نہیں، 20 نہیں، 300%۔ اور میری پرزور اپیل ہے، ہاں۔ اپݨے بھرا چھوٹے پیر زوہیب حسن ہاشمی قریشی، نشین مخدوم لالی صاحب رحمت اللہ علیہ، ݙوہترا پوترا جھلوترا۔ اے دعوت کھوا دو۔ ہاں بھائی، زوہیب شاہ، تساں کیا آکھݨا چاہسو بھائی؟ بھائی جان، ساݙا وݙا بھرا ہے۔ جی ہاں۔ پھر وارث شاہ کوں کوئی نہ اڄ تے نہیں کر سڳدا، جیڑھا بندہ نہ کرے تو اوندا کروڑ جیوݨ اوویں اوکھا تھی ویندے۔ اے میں پہلا بندہ جیڑھا کامران صاحب ایݙو دی ٹال مٹول کر کے جیڑھا پئی ایݙو ڈال ویندے، باقی وارث شاہ کوں ہلݨ نہیں ݙیندا۔ ڳالھ ہے بابا، سدھی جی ڳالھ ہے، وارث شاہ جیڑھے پیا نا، اپݨے کمنٹ چینج نہ کرے۔ کامران صاحب کھویسن اڳلی وار، میں کھوا ݙیساں۔ چلو، ایویں کر۔ بھائی، دعا کر ݙیو، دعا کر ݙیو، دعا کر۔ اللہ وآل محمد، اللهم كن لوليك الحجة بن الحسن، صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة، من ساعات الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك وتمتعه فيها طويلا۔ اللهم صل على محمد۔ آمین، آمین۔ انشاءاللہ اے جیڑھے ڳالھیں ہن، قائم و دائم رہون۔ آمین۔ پہلے جیڑھے السلام علیکم بھائی، ہک ساݙے کول پیر زاہد شاہ ٻہوں پراݨے کھلاڑی ساݙے کول آ چکے ہن، انہاں کول پچھدے ہیں بھائی اڄ تساں کیویں آئے وے ساݙے کول تے۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام، کیا حال ہے جی؟ ٹھیک ٹھاک۔ پیر زاہد شاہ کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے سائیں؟ اللہ پاک دا کرم ہے ویر جی۔ اچھا، اے ݙسو، اے کامران صاحب نا اتنی بڑی محنت کیتی ہے، کیونکہ نا اتھاں کرکٹ گراؤنڈ سارے پہلے ختم تھی چکے ہیں، تاں تساں کیا آکھݨا چاہندے وے کامران صاحب سدھواݨے صاحب دے بارے؟ اے کامران بھائی دے بارے چ ایویں ہے کہ شکر ہے الحمدللہ، انہاں کوئی سٹوڈنٹاں واسطے، لڑکیاں واسطے کوئی سوچ ہے بھئی او کوئی نشے دی عادت وچ نہ پے ونڄے۔ بالکل۔ لہذا انہاں کیتے گیم ضروری ہے۔ بالکل۔ لیکن انہاں اے ارینا دا افتتاح کر کے بہت ہی اچھا کیتا ہے کروڑ سٹی واسطے۔ بالکل، بالکل۔ اساں انہاں دے تہہ دل توں مشکور ہیں۔ گڈ لک کامران حیدر سندھوانا صاحب۔ بالکل بھائی، انہاں گراؤنڈ سارے ختم تھی چکے ہیں، سارے پورے کروڑ دے وچ نا ٹینس ختم تھی ڳئی ہے۔ تے ایں وجہ توں نا اے ارینا دا نا کامران صاحب دا ٻہوں وݙا خواب ہے، کیونکہ نا اساں 2 سال پہلے ٻاہندے ہاسے ہوٹل تے، کامران صاحب ساکوں آہدے ہن بھئی نا، بھئی میں کرکٹ the ground بݨویساں، میکوں گراؤنڈ ݙسو، لیکن کامران صاحب اپݨا خواب پورا کیتا ہے۔ سر کیا آکھݨا چاہندے وے تساں؟ نواز صاحب، بڑی مہربانی۔ جی۔ زاہد شاہ صاحب اڄ ساݙے وݙے بھرا ہن سائیں، اے تشریف گھن آئن۔ بالکل صحیح۔ ماشاءاللہ، اے ساݙے شہر دے ٻہوں اچھے بیٹسمین ہن پئے۔ بالکل۔ اپݨے دور دے، ہݨ وی ماشاءاللہ ینگ ہن۔ جی ہاں سائیں۔ تے باؤلر وی اچھے ہن، آل راؤنڈر ہن بلکہ۔ ایویں۔ تے ہک انہاں دے بارے مشہور ہے کہ زاہد شاہ کوں اڳاں والی بال نہیں سٹݨی۔ تے ماشاءاللہ، اے بھیا اساں اپݨے ٻالاں کیتے ارینا بݨائی پئے ہیں۔ انشاءاللہ تعالیٰ کوشش ہے کہ فری آف کاسٹ ہووے۔ جی، بچے اتھاں آون، ٻئے برائیاں توں بچن۔ بالکل، بالکل۔ انڈور ایکٹیویٹی ہے پئی ہے۔ جی، جی ہاں۔ تے انشاءاللہ تعالیٰ اے مزید اساں ایکوں امپروو کریندے پئے، جلد ایندا افتتاح ہے پیا۔ جی ہاں۔ تے مزید انشاءاللہ اساں بچیاں کیتے پارک چھوٹی جئی نال اسٹیبلش کریندے پئے ہیں۔ جی، جی۔ او وی جلد فائنل تھی ویسی تے اے عوام کیتے کھول ݙتا ویسی۔ بالکل بھائی، بالکل بھائی نا، اتھاں سارے گراؤنڈ ختم ہن بھائی۔ تے کامران صاحب نا بڑی اپݨی محنت، کوشش جتنی اوندے کول تھی آئی ہے، اوں اپݨے نا محنت کر کے نا سارا اپݨا گراؤنڈ کلیئر کروائی کھڑے تے انشاءاللہ ایندا ٻہوں جلدی افتتاح تھیوݨ والا ہے۔ تاں بھائی پیر زاہد شاہ، آخری لمحات ہی تساں کیا آکھݨا چاہسو؟ بس انہاں دا ٻہوں ٻہوں شکریہ ادا کریندے ہیں۔ جی ہاں۔ اے ہݨ چلڈرن او کریندے پئن، پارک بݨیندے پئن۔ جی ہاں۔ ٻال چھوٹے وی آون، نال جیویں آندن وݙے گیم کھیݙݨ، انہاں نال چھوٹے ٻال وی آون، انہاں کیتے سلائیڈاں وغیرہ وی بݨیندے پئن، سارا سسٹم کریندے پئن۔ تے انہاں دے مشکور ہیں اساں۔ بالکل سائیں، بالکل۔ مہربانی کامران صاحب۔ مہربانی۔ پیر زاہد شاہ، مہربانی۔ پیر وارث شاہ آ چکے ہیں، جیڑھے نا میرے سابقہ کپتان ہن۔ انہاں کول پچھݨا چاہندے ہیں، کرکٹ ولا شروع کیتی کھڑے ہن، انہاں کول پچھݨا، تساں کامران صاحب دے بارے کیا آکھݨا چاہندے؟ موبائل بند کرو۔ ہاں سر، کیا حال ہے؟ پیر وارث شاہ، میرے پراݨے کپتان۔ بھائی جان، کامران صاحب دی جتنی وی تعریف کیتی ونڄے، ہاں، ٻہوں تھوڑی ہے، ٻہوں تھوڑی ہے۔ او کیویں؟ اے کرکٹ ارینا جیڑھا کامران صاحب اتھاں گھن کے آئے، جی ہاں۔ اے ساݙے کروڑ دے جیڑھے بندے ہن، جی ہاں۔ لڑکے نوجوان نسل ہے، جی ہاں سائیں۔ اے انشاءاللہ نشیاں توں بچسن، بالکل سائیں۔ صحت مند بݨسن، ایویں۔ اتھاں آ کے کھیݙسن۔ جی ہاں۔ اے بہت بڑے اخراجات ہن جیڑھے کہ چوک اعظم ہالے تک کونی لڳا، جی ہاں۔ فتح پور کونی لڳا، اتھوں دی لوکاں دی بڑی ڈیمانڈ ہے۔ جی ہاں، جی ہاں۔ لیکن کامران صاحب دی ذاتی محنت، شفقت، لگن اور کروڑ کیتے ایک گفٹ ہے۔ ہاں، اساں انہاں دے بڑے ممنون ہیں، شکر گزار ہیں۔ جی ہاں سائیں، بالکل، بالکل۔ اے اساں نا، اے کامران صاحب نا اے بݨوا کے ساکوں پراݨے سہیلیاں کوں کٹھا کرݨ دی بڑی کوشش کیتی ہے تے اڄ کامیاب تھیا کھڑے۔ گزارش اے کریساں کامران صاحب، اے کرکٹ ارینا ݙے ݙتا ہے۔ جی ہاں سائیں۔ انشاءاللہ دوست اکٹھے تھی ڳئے، پراݨے کیپٹن وی میں حاضر تھی ڳیا۔ بالکل۔ اے سائیں ساکوں کوئی اچھی جئی دعوت دا ماحول ݙے ݙیوے۔ بھئی کامران صاحب آ ونڄے، انہاں کول پچھدے ہیں بھئی او دعوت ݙیندے یا نہیں ݙیندے۔ بھئی وارث شاہ تیار تھی چکے ہیں، سامݨے میں تاں بیٹنگ تے۔ توں تاں یار بولر ہے میں پیر وارث شاہ۔ آل راؤنڈر ہاں میں۔ اچھا۔ بھئی اے دعوت والی ڳالھ ویڈیو دے وچ پیر وارث شاہ آکھسیں توں۔ دعوت والی ڳالھ ویڈیو دے وچ کامران صاحب آندے پئن، اوندے سامݨے آکھسو۔ ٹھیک ہے جناب۔ ٹھیک ہے۔ وارث شاہ the challenge تے پیر زاہد شاہ the challenge ہے سامݨے بھئی۔ چھی بالی دے اُتے پیر وارث شاہ چار رن بݨائن، کیونکہ ویڈیو دے وچ نہ ݙکھا سڳے۔ ݙیہدے ہیں بھئی کیا کرے دے۔ ہک وائیڈ، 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 وائیڈ بھائی، ویڈیو چلدا کھڑا ہے، وائیڈ۔ ہاں بھائی، پیر وارث شاہ چار رن مارن چھی بالی تے، ݙیکھو پیر زاہد شاہ کیا کرے ہے۔ کیچ کونی۔ کیچ کونی بھائی، کیچ کونی۔ او اتھاں سامݨے، اتھاں باؤنڈری ہے۔ چلو بھائی، تیار ہو ونڄو۔ کتنے بالی پیر وارث شاہ؟ ترے، ترے۔ او پیر زاہد شاہ، ترے بالاں صفر سکور۔ زاہد شاہ، ترے بالاں صفر۔ آ مار جی، سی مار۔ چار بالاں۔ صفر۔ چار بالاں صفر۔ پنجویں بال۔ پنج بالاں بیٹ، پنج بالاں بیٹ، پنج بالاں۔ ہاں، امیر جکھڑ صاحب بڑی آ ڳئے۔ امپائر سارے آ چکے ہیں۔ کپتان ہے۔ کپتان ہے امپائر۔ آخری بال دا چھکا بھائی۔ ہک بال پیتی کھڑے۔ آخری بال دا چھکا۔ وائیڈ، وائیڈ، وائیڈ بھائی۔ ہاں؟ تے پچ ہے نا، بھائی ہے نا، فوم والی پچ ہے۔ اڳے سارے زندگی بنا کے جیتا۔ لاسٹ بال بھائی، لاسٹ بال۔ اے کامران صاحب، اسمیل شاہ دا چولا کھیندا کھڑی۔ چا بھائی، وارث شاہ جیت ڳیا۔ جیت ڳئے، اوور تھی ڳئے پورا۔ پورا اوور۔ نہیں، ہݨ حالے اینی تیری میں صحیح کر کے۔ چلو، اوکے کرو، اوکے کرو۔ کامران چیلنج، وارث شاہ، دونوں کپتان۔ ہیں؟ وٹے نہ مار بھائی۔ ہاں۔ بھائی وارث شاہ، چھکے لڳاؤ۔ آجا۔ بہت اچھے۔ ہاں، ہیوج، ہیوج۔ کیا ہوا وارث شاہ، چھکا نہیں لگ رہا بھائی؟ ہاں، ہاتھوں میں۔ بہت اچھے، وارث شاہ پکڑے ڳئے۔ وارث شاہ دا بیٹا بنا روٹی کھویسی کون، پتہ نہیں، اے میکوں نہیں پتہ۔ پچھدے ہیں۔ ہاں بھائی، وارث شاہ کیا روٹی کھواوݨی ہے؟ میں بطور کیپٹن ہاشمی کرکٹ کلب پراݨا ازلاں توں آندا پیاں۔ بالکل۔ اے سارے میرے کھلاڑی بیٹھن تے۔ جی ہاں۔ انہاں دا بھرپور جیڑھا ہے مطالبہ ہے، ہاں۔ پرزور اپیل ہے کہ کامران صاحب کرکٹ ارینا گھن آئے۔ ہاں۔ نوجوان یوتھ کیتے بہت ہی فائدہ ہے۔ ہاں۔ انشاءاللہ تفریح سرگرمیاں تھیسن۔ بالکل۔ نوجوان نسل ترقی کریسی، بیماریاں توں بچسی۔ جی ہاں۔ لہذا کامران صاحب کوں مبارکباد پیش کریندے سب توں پہلے۔ ول انہاں کوں آہدے میں کرکٹ ارینے وی ہلکا پھلکا سارے میں کھاݨا تھی ونڄے۔ ہاں۔ اساں دعاواں ݙیسوں۔ اور انشاءاللہ جلد کامران صاحب دی شادی تھیسی۔ آمین، آمین، تاڑیاں۔ انشاءاللہ مہندی پروگرام ہوسی۔ انشاءاللہ۔ مہندی میں آپ گھن آساں، مہندی میں آپ گھن آساں۔ دوست جلیبی والا۔ ہاں۔ انشاءاللہ۔ اور سب توں مین ڈانس جیڑھا ہے خٹک پٹھان کے۔ لڈی پیسی۔ بہت اچھے۔ شکریہ، مہربانی۔ ہݨ میرے انٹرویو۔ بھائی، تساں کیا آکھݨا چاہندے وے روٹی دے بارے؟ میں آکھݨا چاہنا، وارث شاہ وݙا بھرا ہے، ایندا حکم سر اکھیں تے۔ لیکن میݙی ہک شرط ہے، روٹی کھواوݨ ہے۔ ٹھیک ہے۔ پیر زوہیب شاہ پوری زندگی کہیں بندے کوں روٹی نہیں، ٹافی نہیں کھوائی۔ ٹھیک ہے۔ اچھا۔ اگر اے پہلی روٹی کھوا ݙیوے، 10 منٹ بعد وارث شاہ آکھے بھئی میکوں کھوا، اڳلے ݙیہاڑ آکھے، اوندے توں اڳلے ݙیہاڑ آکھے، ٹھیک ہے۔ میں حاضر ہاں، میں یکے بھراواں کوں کھوا۔ بھائی وارث شاہ، کلیپنگ، کلیپنگ، کیا آکھݨا چاہندے وے؟ تساں کیا آکھݨا چاہندے وے؟ میں جناب کامران حیدر سدومانہ دی جیڑھی ڳالھ کیتی ہے، ہاں۔ اوندے چ 300% میں بالکل، 300، 100 نہیں، 50 نہیں، 20 نہیں، 300%۔ اور میری پرزور اپیل ہے، ہاں۔ اپݨے بھرا چھوٹے پیر زوہیب حسن ہاشمی قریشی، گدی نشین مخدوم لالی صاحب رحمت اللہ علیہ، ݙوہترا پوترا جھلوترا۔ اے کوئی دعوت کھوا دو۔ ہاں بھائی، زوہیب شاہ، تساں کیا آکھݨا چاہسو بھائی؟ بھائی جان، ساݙا وݙا بھرا ہے۔ جی ہاں۔ پھر وارث شاہ کوں کوئی نہ اڄ تے نہیں کر سڳدا، جیڑھا اپݨا نہ کرے تو اوندا کروڑ جیوݨ اوویں اوکھا تھی ویندے۔ اے پہلا بندہ جیڑھا کامران صاحب ایݙوں دی ٹال مٹول کر کے جیڑھا پئی ایݙوں ڈال ویندے، باقی وارث شاہ کوں ہلݨ نہیں ݙیندا۔ ڳالھ ہے بابا، سدھی جی ڳالھ ہے، وارث شاہ جیڑھے پیا نا، اپݨے کمنٹ چینج نہ کرے۔ کامران صاحب کھویسن اڳلی وار، میں کھوا ݙیساں۔ چلو، ایویں کر۔ بھائی، دعا کر ݙیو، دعا کر ݙیو، دعا کر۔ اللہ وآل محمد، اللهم كن لوليك الحجة بن الحسن، صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار، ولي وحافظ وقائد وناصر ودليل وعين حتى تسكنه أرضك وتمتعه فيها طويلا۔ اللهم صل على محمد۔ آمین، آمین۔ انشاءاللہ اے جیڑھے ڳالھیں ہن، قائم و دائم رہون۔ آمین۔ پہلے جیڑھے سدومانہ سے اعلان کرو صحیح طریقے دا۔ کیا بھائی؟ طریقے دا اعلان کرو۔ بس توں آپ کر ݙے۔ ہاں، بس ساݙے واسطے کل کوں کھوا ݙیو، تہاݙی بڑی مہربانی۔ نہیں، میݙی جمعے رکھو چا، اچھا۔ انہاں دی اتوار رکھو چا۔ ٹھیک ہے؟ نہیں، اوکے۔ بھائی، ہوٹل چوز کرو۔ او ݙس ݙیسو تو۔ اتھائیں میں تاں قالین وچھا ݙیوں، لائٹ ٻلدی کھڑی ہوسی۔ ٹھیک ہے۔ ایندے وچ اتھائیں کھاݨا منگوا کے ݙیوں۔ ٹھیک۔ کھاݨا منگوا کے کھاؤں۔ بہت اچھے بھائی۔ ہاں، ہݨ کر میں کو کرے پتہ کھلے۔ ہیلو۔ آن لائن ݙٹھا جی۔ شروع کرواؤں۔ بڑا بے غیرت بندہ ہے، تیکوں کالا کر۔ نہ، نہ۔ اچھا، چلو ٹھیک ہے۔ اچھا، پراݨا کھلاڑی حمید جکھڑ ہن تے ݙیکھو بھائی، کرکٹ کھیݙدا کھڑا ہے۔ آہا، لیگ چھکا۔ جی ہے، جی ہے۔ جی ہے۔ او تیز نہ مار کہ نہیں اوندی لت نہ بھنی ونڄے۔ لت تے ڳئے نہیں لڳی وارث کول، میں ہݨ کرکٹ چھوڑ ݙیساں۔ اچھا۔ پچھ وارث صاحب۔ بہت اچھے بھائی۔ بھائی ولاگ دا اتھے اینڈ کریندے پئے ہیں۔ اگر ویڈیو ساݙی تہاکوں چنڳی لڳی ہو، ساݙے چینل کوں سبسکرائب کرائے تے سوہݨا جیہا کمنٹ وے تے انشاءاللہ ملدے ہیں کل نویں ولاگ دے نال۔